نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، أبا هريرة في شيطان قصة بريد تكتو إسان إدو أرقمي. أبا هريرة رضي الله عنه وأرضاه، نبين كنا صلى الله عليه وسلم أقرتي نبين أججا إساني كنن كمال جدو أك أقرتي نياتا صدقاء فوليك أبامي صدقاء فطري جد أك إيغان رب نبين كنا صلى الله عليه وسلم أقرتي إسا وكلا وسو إيغا جران وان أقرتي نم tokko dhufee isaa nyaata sadaqaa kana haratu argan. Abaa Hureyraan radiyallahu anhu ardaa hin qabanii لأرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم، نبي صلى الله عليه وسلم برأسي جيسي أنين قبني جنانين مال جدين أغرتي ركو قبا إجوليس قبا ركو قدتون التجرى يدي إسان التيمتي. أبا هريرة رضي الله عنه وأرضاه مال قدنين قد الإيسان سنبودا برينان نبي صلى الله عليه وسلم والأرقن نبي صلى الله عليه وسلم مال جدنين ما فعل أسيرك البارحة سيلا أغرتي كأتك إسا كأبدي سوني كلي قلقلا ما إني حال إسا جدني نبي صلى الله عليه وسلم إرى جتشو حال إسا نما إسا كأبن سن. جنانين أبا هريرة رضي الله عنه أرضاه يا رسول الله أغرتي ركت آدا إجون لباي أكاك أبو همتي جنانين قران نياتي قديسة جدنين نبي صلى الله عليه وسلم مال جدن هند ديبئ جدنين أما إنه قد كذبك وسيعود هند ديبئ جدنين نبي صلى الله عليه وسلم سيسوبي هند ديبئ جدنين كان الراكا كإجدن أبا هريرة أكديب أبيك جدن جتش نبي صلى الله عليه وسلم أغرتي وان لفنبونيف هن إيغاني قويا لما فقلقل لما فأوس إيغان أكسمتي ديبي أكسم حرات هن قبانين أبا هريرة والله لا أرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم نبي صلى الله قبي نبي صلى الله عليه وسلم برس جيس جنان أكما كليسا نتي فما قافتي ركو قبا إجولي قبا قدنا ديسي ركو قدتو نتجرى يدي جنان أبا هريرة قد ديسا قرانياتيني قد ديسا برينا النبي صلى الله عليه وسلم ولدت دفني جنان النبي صلى الله عليه وسلم أكما كليسا نتحدث هنقافتنين جتشو نبي صلى الله عليه وسلم أكما كليسا نتأمس دي بسنيف أبا هريران أغرتي ركو في إجوله متي جنانين قرانا ياتي قد ديس جنانين أكسمت أما اللي نبي صلى الله عليه وسلم هن دي بأجنانين أما إنه قد كذبك فسيعود جنانين أمس وسيعود جنان هن إيغان أبا هريرة هن دفي أكسمت قبان أما اللي ركون نجرا أكما ريفي سنت ركون نجرا إجولي قبا مالي ركو قرديتي جناني لك أما كون قلقل سدفا هنديبو جتا أوفي هنديبتا قد سنديسو نبي صلى الله عليه وسلم برسي جيس جنانين مار ريجل واسي برسيسا وان أغرتي وني سبرسيس كون أمو وان بؤاف سيف قبو ربين سبحانه وتعالى بؤات تسيسا قد نديسي لين ما إني وإني أتقال نبرسيس تكون جلين أبا هريران أغرتي يو أغرتي رفوف فراشك قباباتي آية الكرسي الله لا إله إلا هو الحي القيوم قرأي يو كسنقوتو تاتي ربين كنا سبحانه وتعالى وان سي إيغو التين سيتاسيسا أغرتي شيطان اللي ستين كلايو جدين سنبود أبا هريران قد سنجيجو هم بريتي نبي صلى الله عليه وسلم أكما كليسا إتي دفن ما فعل أسيرك البارحة جدنين سلا أغرتيه كأتكليه دي قبدسوني ما لك محل إسا مالي جدني قافة النبي صلى الله عليه وسلم. زعم جدًا أبا هريرة مال جدًا رضي الله عنه زعم أنه يعلمني كلمات أجرتي واسي برسي سجدي جدي ربين كنا سبحانه وتعالى كأتين بؤنا تاسي سجد يو أجرتي آية أكمري في جنسن آية الكرسي أول الرهجة آخرة قرأي يو سن قرأتي ربين كنا سبحانه وتعالى هجا بريتوتي وان اتين سيئجو سيتاسي سا وكامو رب اتين سيئجا يدي نانجدي قد الإيسيني. طبعا أبا هريرة رضي الله كائر الرت أجرتي فتونا قداك أبني ترا كان أفقد ديسا نبي صلى الله عليه وسلم ألا إنه قد صدقك وهو كذوب أجرتي إني سلا نمك جبادا وفي ون إني سنجد اسم رقاية أني النبي صلى الله عليه وسلم أجرتي سنبودا سلاهم بيتا أني نمتي أجرتي وانتي نمتي قياغ سدي ستي دي بأسوني إنني بيتا أني النبي صلى الله عليه وسلم قال ذلك نبي صلى الله عليه وسلم مالجد أنين ذلك الشيطان سن أجرتي ذاك الشيطان شيطانة ست دي بأتوري أنين أكست أجرتي بخارين حديث كان ندبر سني كنافو آية الكرسي كرو أكن دغني هل كان تاتي ويتبرئ غنم فجري بودا أمس أمه يتغلغل غلغلاي أمس أمو صلوات بودا هند أك قرانو الله ربي كنا سبحانه وتعالى بوأتين نغدا يو أجرتي نمني كاسة صلوات بودا نمني كرو صلاة هند بودا كرو صلاة أجرتني فرديش أنم بودان ربي كنا سبحانه وتعالى بؤا قد جنتان أجرتي بين لما إسا قد أني نبي صلى الله عليه وسلم أجرتي نمني إشيبو صلاة شنم بودا كرأي ربي كنا سبحانه وتعالى يودئ جنة سينو ملي ون إسا حفين جيرو جراني. هذا والله أعلم، وصل اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته. عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم المنة، وهو المعطي وهو المانع. نحن عرفنا باب الجنة وهو الباب العالي الواسع، هو مرضاة عظيم.